عزوز سلامتانا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كميز انحو نزوان زدلن يام زيناتات حيزولكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركتبوا لحبريتاتات نابيتو مستصعنو اقدموا ملغتي دما نوتيفيكيشن نخبط حكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع ترسعوم نابت سبر حبريتا مسنا مرحنا 13 هاجرات ان عند دزركب كينات ماخلاي مبرق ابزو قصللو ابز حج ساعات ايران حجون ناي اتتكوسو مسارحيتات قطري ان بزح مخادس يعبو امريكان مشارختان ناي مكلخل مسائل حصرت كم زغطمن تحبير لهم نزو سيعبو امريكا مغلص زهابت كوينام بتخالي وغن زلون مقاوم مسائلات يصنققن كم زلوم زتحبرلن ما سعود عربن امارات عربن كويننا لوام سعود عرب زلوا بزح مقاوم مسائل نغزا رسان 4 معلتات طرح كتكالاخل كم تخلي تغليط زلوم امارات عرب دمان حدثو منطرح كم زخلا يتصبصيبو زلوم از غداي ابتو زوبا زلو رسني كم زغاددو زتصبصبو خوينو از خمزيلون كولو دما مرح سراويت ايران ابلع اسرائيل امريكا غناناي سيول معصو زرحو كبيد متقعتي كم فصمينا بزبل تحنيلوم بريزيدنت امريكا دونالد ترامبون منم عينت دردر كم زيهلو غليص يركبالوم بتخالي وغن هاغرات اوروبا زخونا جرمن فرنسا مسغري بمخان نابت خوينات غزاتنا نمكلخال بزبل تصمبيرن يركبالوام فرنسا سراويتا بموفر امارات عرب كحلوايه كتبلا فليط علم ايران اتكايدو متقعتات بزلعل خنوتات حيلوم قصيلوم يركبالوم اسرائيل ون اب كبيد اب كبابو دوبات اتكايدو متقعت حيلا قصيلاتولم حزبولا حون ناب اسرائيل ازيوم بزحات روكيتات زتكوس زلو خوينو اسرائيل ون باغرنيا سراويت ورار كتكايد مخاناي تسمع زلوم بتخالي وغن معربان زسنبر زينا كاب ايران تسمع يركبالوم ابدو باو كفال ايران 4.8 ريكتر سكيل زمطانو منقطقات مدر مسموع صعيبو منالبات ون ابغدا غد زخونه كبيد مسارحي ايران كيف تنت ايتترفن زبل كبيد طرطارار عيلو يركبالوم اتخونتات نمفلاي معربان صعرتات زكايد زلو خينوم ايران بزتفلال انفتات مسائلاتنا تكوست قصيلالم بتخالي وغنون اسرائيل امريكان بزكايد زلو متقعتي نايزوموتو ايرانوان قطري لعلي 780 كم زبطحم ايران بعلا فليطات تركب ازو خمزيلن كولو بتخالي وغن دما بفلاديمير بوتين اتمرح روسيا زفرح ملختين معربان هاجرات بامباسادرات بيلام نخولن هاجرات نخبص حسديدالام از دما سالساي كوينات عالم كل عمخانو زملاقت حبريتايو روسيا بامباسادرات معربان هاجرات نحد حدن نخبص حنز جبرتو ملختي تايزب لي يزسمعكم كخونيو بتخالي وغان كبرات سمعتي ايران بزلعل خنتات متقعت زوردا زلو خوينو اسرائيلن امريكان بحبار زوسدو زلو اسقمتي تغاديدلوم زتفلالي خبابيتات ايران كبيد عنوتي انغد كم زلو دما تصبطي بلوم اسرائيل كاب تيران بتوسخ اب ليبانوس ون دبداب تكايد زلا خوينا ليبانوس بسراويت نممرار وسانه كم زحلفت ون تغليص يركب ازو غداي بزملكت بسفيح زسمعكم سبر حبريت لو حبيرنا نكتاتلم بفلما اما خلاي مبرق زتولعنا 13 هاجرات تسفح في حزر كاب كينات ايران تتكوسو مسائلات سب البو نفرتن ان حيلو ممصوم سيعبو ابتو زوبا زكايد متقعتينا مرح زركبا اسرائيل امريكان ناي مقاوم مسائلات حصرات كم زغطمن تحبير لهم وكيل زينا تركي انادولو كم زصبصبون تدا خوينو قندا غالبو يونايتد ستيتس ابتو خوينات بتفسسو زلا اصوارن مستا اساسيرو زمص حصرتن كوينو از خونتات نايتا هاجر بهراو دحننت عالم لخا وتادراو مدلوات عقمان اب حيل فتنا شميم ويركب زبل انادولو كابناي قربا منچتات رخيبه زبل حبريتا بريلوم كابزو بتوسخ سعود عربن حبرات امارات عربن بحرينن مقاوم مسائلات يصنققن كم زليو تصبصيبو زلوم مكلخل سعود عرب دحر حجن 4 معاتات راح زغلغل كوينو ناي امارات عرب دما نحدثو من طرح نغزا رسخت كلخل زخلا مسائل كم زترفا يصبصيبو زلوم ازين مرعت تزوبا بزلعل خونتات زسنبدون كوينلوم ابتو زوبا زركب 13 هاجراتنا اندد بزركب بزخينات لوم سولس طرح كابنو غوات حيزو اسرائيل ابتيران بيروتن حال وتهدراو علامات كبير متقعت زوردت كوينا تدغغم دبداب نفرتي ابلعلي اتن كتماتات كايدالام منيستر مكلخل سعود عرب ابرياد ابزركب امباس امريكا بدرون دبداب كم زتخايدن اتي امباس حال غدات كم زوردن ونغليص يركبالهم مرخب تحفاشات منغست ايران اب بحرين ابزركب مأزز حيل بحري حال غدات كم زوردون صبصيبنا لوام ايران ابلعلي هاجرات تزوبام حال غدات تورد ولا كونتلا كاب امريكان اسرائيل بزوردا زلوم حبراو متقعتي بزلعل خونتاتو غداتنا انغدت يتركب بتخالي وغن حيلو بزقصله متقعت اسرائيل اب ليبانوس تكايدو زلا متقعت ايردو بمبال اغرኛ سراويتم بموفار ليبانوس نممرار كم زوسنتون تملخيتلوم از دما ابتو زوبا زلوطري كم زغاددي تصبصيبو زلوم بتخالي وغن اما خلاي مبراق زكايد زلون امريكان اسرائيلن ايران حويسوم ناب 13 هاجراتنا سفح زركب دماو خينات كاب زوباو غچت حليفو ملا عالم ناب سلساي كينات عالم ياتو كم زلون روسيا لو من خلون هاجرات معراب قطتا ملخت كم زحلفتن مرخب تحفاشات تصبيبنا
ዘለዋ መምሕዳር ቭላድሚር ፑቲን ናይ ሩስያ ላዕለዎት ፖለቲካውን ወተሃደራውን በዓል ስልጣናት ብዕሊ ከም ዘፍለጥዎም ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ዝወሰዶን ሕጂውን ዝወስዶ ዘሎን ሰፊሕ ወተሃደራዊ ስጉምቲ ብህፁፅ ዶ እንተዘያቢሉ እዚ ግጭት መወዳእታ ናብ ዘይብሉ ዓለም ለኻዊ ኩናትን ጽንተትን መምርሑ ከም ዘይተርፍን እዚ ድማ ዘየጠራጥር ሓቂ ምዃኑን በትሪ ዝተዛረቡ ኮይኖም ካብ ሩስያ ዝተዋህበ ናይ መጠንቀቕታ መልእኽቲ ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ወተሃደራውን ኒኩለራውን ትካላት ኢራን ዘካይዶ ዘለዋ ዘየቋርጽ ናይ ሚሳኤል ቦምባ ደብዳብ ሲዒቡ ዝመፀ ኮይኑ ሞስኮ እዚ ናይ ኣሜሪካ ስጉምቲ ኣብቲ ዞባ ጥራሕ ዘይኮነ ኣብ ልዕሊ ብሄራዊ ድሕንነታ ከም ዝተፈነወ ቀጥታ ስጋኣት ጌራ ከም እትቆፅሮ እቲ ዜና ብሰፊሑ ዘብረኸ ኮይኑ ሩስያ ምስ ኢራን ዘለዋ ዕቱብ ወተሃደራውን ኢኮኖሚያውን ስትራቴጂካውን ሽርክና ኣዝዩ ሓያል ብምዃኑ መምሕዳር ትራምፕ መንግስቲ ኢራን ሙሉእ ብምሉእ ንምድኻም ወይ ድማ ንምዕላው ዘካይዶ ዝኾነ ይኹን ፈተነ ሩስያ ድሕሪ ሕጂ ትምኢላ ከም ዘይትዕዘቦ ዝገለጸት ኮይና ሞስኮ መሻርክታ ኢራን ንምክልኻል ናብቲ ኩናት ብቐጥታ ክትጽንበረሉ ትኽእል ዕድል ሰፊሕ ምዃኑ ላዕለዎት ዲፕሎማታት ተዛሪቦም ኣለዉ። ወሃብቲ ቃላት ክሬምሊን ብዕሊ እዚ ንሃገራት ምዕራብ ንኸፍልጡ ካብ ፕሬዚዳንት ቭላድሚር ፑቲን ብዝተዋህቦም ትእዛዝ መሰረት ንሕድሕድ ሃገራት ምዕራባውያን ኣምባሳደራት ሩስያ ኣፍሊጦም ኣለዉ። ምዕራባውያን ሃገራት ብፍላይ ኣባል ሃገራት ኔቶም እዚ ዕብዳን ብህፁፅ ደው ተዘያቢሉ ሩስያ ናይ ገዛእ ርእሳ መሻርክታን ድሕንነት ንምርግጋጽ ከበድትን ኣዕነውትን ዝኾኑ ወተሃደራዊ ውሳነታትን ምሕላፍ ከም እትግደድ እዮም ኣፍሊጦም ዘለዉ። እዚ ናይ መጠንቅቕታ ደወል ኣሜሪካን እስራኤልን ብሓባር ብምዃን ኣብ ልዕሊ ኢራን ዝኸፈትዎ ናይ መጥቃዕቲ ወፍሪ ዘሰዓቦ ብሄራዊ ዘይምርግጋዕ ስዒቡ ዝመፀ ኮይኑ ሞስኮ እዚ ኩነታት ብምስፍሑም ኣብ ዩክሬን ካልኦት ሃገራት ኤውሮፓን ምስ ዝፀንሐ ወጥሪ ምስ ዩክሬንን ምስ ካልኦት ሃገራት ኤውሮፓን ምስ ዝፀንሐ ወጥሪ ተደሚሩ ናይ ዓለም ናይ ፖለቲካን ፀጥታን መስርሕ ሙሉእ ብምሉእ ከፍርስ ከም ዝኽእል ዘለዋ ሓያል እምነት ዘንፀባረቐ ኮይኑሎም ናይ ሩስያ መግለፂ ብምጥቃስ መራኸብቲ ሓፋሻት ሩስያ ከም ዝፅብፅቦ እንተደኣ ኮይኑ ናይ ትራምፕ ውሳነ ኣብ ማእኸላይ ምብራቕ ዝፈጥሮ ናይ ሓይሊ ሚዛን ምዝንባዕ ዓለም ናብ ናይ ኒኩሌር ኩናት ይወስዳ ከም ዘሎ ገሊፀን ኣለዋ። በዓል ስልጣናት ክሬምሊን ኣሜሪካ ነዚ ቀይሕ መስመር ኣቋሪፃ እንተደኣ ቀፂላ ሞስኮ ናይ ኒኩሌር መሳርሒ ሓዊሱ ዝተፈላለዩ ስትራቴጂካውን መሳርሒ ኩናት ንኩናት ድልዋትና ምግባር ደረጃ ክትሰግር ከም እትኽእል እውን ዘመላኽቱ ኣንፈታት ከም ዘለዉ እውን ኣብሪሄም ኣለዉ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ መራሒ ሰራዊት ኢራን ኣብ ልዕሊ እስራኤል ኣሜሪካ ገና ናይ ስዌል ማዕጾም ዘርሑ ከቢድ መጥቃዕቲ ክንፍጽም ኢና ብዝብል ተሓኒ ይርከቡ ኣለዉ። ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ እውን ምንም ዓይነት ድርድር ከም ዘይህሉን ገሊጾም ኣለዉ። ማእኸላይ ምብራቕ ብዝምልከት ካልእ ሓበሬታ ምስ ዝህሉ እውን ተኸታቲለ ዘቕርበልኩም ክኸውን እዩ። ናብቲ ካልእ ዜና ምስ ንሰግር ፕሬዚደንት ኢትዮጵያ ጉዳይ ኣፍደገ ባሕሪ ዘለኣመለመውን ኣካል ላዕለውነትን ይኽብል ተዛሪቡ። ነዚ ጉዳይ ኣመልኪቱ ሚኒስትር የማነ ኣብ ማሕበራዊ መርበብ ኤክስ ኣብ ዘስፈሮ ጽሑፍ ጉጅለ ብልጽግና ብዛዕባ ገማግም ባሕሪ ኤርትራን ወደብ ዓሰብን ዝነዝሖ ዘሎ መግለፂታት ካብ ክውንነት ዝረሓቐን ሕሱርን ክብል ገሊጹ ኣሎ። ፕሬዚዳንት ኢትዮጵያ ታየ ኣጽቀሥላሴ ኢትዮጵያ ኣፍደገ ባሕሪ ንምርካብ እትገብሮ ዘላ ጻዕሪ ዘለኣለማውን ካብ ጉዳይ ላዕለውነት ዘይፍለኒ ክብል ገሊጹ። ታየ ኣጽቀሥላሴ ነዚ ዝገለጸ መበል 130 ዓመት ዓወት ዓድዋ ንምብዓል ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት እዩ። እቲ ላዕለዋይ ሰበስልጣን መንግስቲ ኣዘዝቲ ሰራዊትን ዕዱማት ወፃእን ዝተሳተፍዎ ጽምብል ብመንግስቲ መራኸቢ ብዙሓን ኢትዮጵያ ብቐጥታ ይተፈኒዩ። ነባርን ዘተኣማምነን ኣፍደገ ባሕሪ ናይ ምርካብ መሰልና ካብቲ ሰማዕታት ዓድዋ ብሓላፍነት ኣባና ዝሕደርዎ ናይ ላዕላውነት እምነት ዘይፍለይ ክብል ተሰሚዑ። ልምዓት ኢትዮጵያ ብተደጋጋሚ ክዕንቅፍ ዝፍትኑ ሓይልታት ንተግባሮም ምግታእ ወሳኒ ምዃኑ ዝገለጸ ኮይኑ እንተኾነ ስም ውልቀ ሰባት ጉጅለ ይኹን ሃገር ኣይጠቐሰን። ውግእ ዓድዋ ኣብ መጀመርታ መጋቢት 1896 ኣብ መንጎ ብሃፄ ምኒልክ ዝምርሑ ኢትዮጵያውያንን ብኦረስቴ ባራቴር ዝምርሑ ኢጣልያውያንን ኣብ ከባቢ ጎቦታት ዓድዋ ትግራይ ዝተኻየደ ኮይኑ ብዓወት ኢትዮጵያ ከም ዝተዛዘመ ይዝሕበር። ኣብቲ መደብ ወተሃደራዊ ሰልፍታት ወተሃደራዊ ባንድ ዝተዳለወ ሃገራዊ ደርፍታትን ዝቐረበ ኮይኑ ኣፍደገ ባሕሪ ምውሓስ ግድን እዩ ዝብል ቴማ እውን ነይርዎም። ሰበስልጣን ኢትዮጵያ ጎረቤቶም ዝኾነት ሃገር ኤርትራን ኢትዮጵያውያን ሓይልታት ብምዕጠቕ ንዘይምርግጋእ ምዕባለን ሃገሮም ትዕንቅፍ ከም ዘላ ክኸሱ እኳ እንተጸንሑ ኤርትራ ነዚ ዝቐረበላ ክሲ ነፂጋቶ እያ። ኣዛዝ ሰራዊት ኢትዮጵያ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኣብቲ ዓወት ጽምብል ተረኺቡ ከዳዓት ደቂ ሃገር ምስቶም ግድብ ኣባይ ከይሃንጽ ኣፍደገ ባሕሪ ከይነውሕስ ልምዓት ከይንጎናጸፍ ዝበጉ ጸላእቲ ወጊኖም ከይተሓለሉ ይሰርሕ ኣለዉ ክብል ከሲሱ ኣሎ። ሰራዊት ኢትዮጵያ ኣንጻር ናይ ወጻኢ ጸላእትና ከምኡውን ከዳዓት ደቂ ሃገር ዝበሎም ክገጥም ድሉው ምህላውን ኣጠንቂቑሎም። ሓላፊ ቤት ጽሕፈት ማእኸል ስልጠና ሓይልታት ምክልኻል ጀነራል ይመር መኮነን ዓወት ዓድዋ ንምጽባል ኣብ ኣዲስ ኣበባ ብድሮን ዝተረኸቡ መንእሰያት ኣብ ዝሃቦ መግለፂ ድማ ኢትዮጵያ ኣፍደገ ባሕሪ ንምርካብ ሰራዊት ዝኾነ መስዋዕቲ ንምኽፋል ድሉው ምዃኑ ገሊጹ ነይሩ። እቶም መንእሰያት ናብ ሰራዊት ክጽምበሩ ድማ ጻዊዒ ተቕሪቡ። ንስኹም መንእሰያት ናብ ሓይልታት ምክልኻል ትጽምበሩ ደጋጊምና ጻዊዒት ነቕርበልኩም ክብል ተሰሚዑ። ሓደ ካብቲ መደብ ዝተሳተፈ መንእሰይ መዛንኡ መንእሰያት ንወደብ ዓሰብ ናብ ኤርትራ ብምቁፅጻር ንኢትዮጵያ ናብ ባሕሪ ክመልስዋ ክዳለዉ ይጸዊዑ። ኢትዮጵያ ኣፍደገ ባሕሪ ንምርካብ ንወደብ ዓሰብ ናይ ላዕላዊት ሃገር ኤርትራ ብሓይሊ ንምሓዝ ተሪኦ ዘላ ድሌት ኣብ መንጎ ዘን ክልተ ጎረባብቲ ሃገራት ኩናት ከም ዝውላዕ ገይሩ ንቐርኒ ኣፍሪካ ናብ ተወሳኺ ዘይምርግጋዕ ከይወስዶ ድማ ስጋዕ ተላዒሉ ይርከብ። ኤርትራ ነቲ ብላዕለዎት ሰበስልጣን ኢትዮጵያ ናይ መራኸቢ ብዙሓን ወፍሪ ኣቢሉ ብዛዕባ ኣፍደገ ባሕርን ወደብ ዓሰብን ዝወሃብ መግለፂታት ኣህጉራዊ
حجي زتحسن حدقني حمام مسفحفحن مخانو كتتنقص أني حيام حجد ما منيستر زينا إيرترام يمانا قبر مسكلا محبرة ومربب إكسابز فرط صحف جلة بالسجنا بزعبة جماعة بحر إيرترا ودب عسى بنزنا زحزو لما قلت ستات كابكون نزرح عن حصورن قبل قليتوا أتى منيستري باتوميك بارت بي أبكن دين وجد أو تجمعات وزفتح نهز بمثل أو سرحات بدن قات نمد نجاري سرح كم زولان تيروم أموداتها منيستري مانا منجستي إيرترا نلعلو نتهاجر حليف زبالوي بني حسوت بروباغندا زرب بشلو خونتات كم زين لبمقلات أتناي بوتوميك استراتيجي أموداتا أبادانت كم زبكع أتنكي غير كبالهم كبرى تعزبتي نزوان زدلني حبري تازمسل نيرو بخالي زيناس كعن رغب سلام